ايش جابك؟ تطلع تقريبا 6:30 6 هيك. ايش جاب ابو خالتي؟ ايش جابك؟ هو لابس مخطط، راح بعد كم يوم راح يصير هو مخطط بكومه. كومة. كومة الامان والاستقرار والزواج. كومة كومة ابو الحب كومة. اخوي انت نايم. باكر وراك فراق يا قلبي. يعني اكو واحد معرس يشغلون له هالاغنية؟ لا تشتاق ولا تسهر وما اعرف شنو. كل واحد عوفه. صار خجول. اني؟ ايه. يقول لك حبيبي قبل الزواج. راح يعوف. علي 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 علي. خرب ابو الحب والله. اخوي يوم يعرس اخوي اخوي. من عرس للعرس. والحب حبيبي يوم لك اخوي. حبيبي انت حاضر. ايه يلا حبيبي مساج اخوي. ادخن؟ حبيبي المستشفى شو اسمه؟ انت طلعت بوصاخ ولا جلد. زين ابو عليهم زينة علاق قاسي. قوم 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 راح نوسخ كذا اليوم. بطنك. قوم. تعال نام تعال نام تعال نام، صار لك هواي ما سامع. تعال تعال صغير يجي هنا. لا كان مو هاي اول مرحلة، هاي اخر شيء. خلي على ما يشوف. وعلى ايش قد صارت هالقد. ها شنو؟ شنو؟ ابو زايد. يلا شو اخوي حنين جواد قلبي حنينك حبيبي. عجل انت تاخذ الثانية وانا اخذ الاولى. صرت اي ضروري. حلوة لازم. حلوة لك طالع اليوم. زرايز كذا اخوي. اكتب لها لا تطلب الحاجات الا من اهلها. بالحب. حبيبي. منين جاي؟ بصرة. على مود من؟ لوكاس.